ڏسان ته الله ڪري گهر هجي، هن جا به روز آسرا آهن. آيو با در ڀائيندين ڇا؟ هل با گهٽ ٿي آ بيٺو آ ڪاٿي آ؟ هيڏي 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 آ هيڏي آ جهٽڪا ڏيندو ڏسي ڪري جهٽڪا ڏيندو. پئسي وٺڻ کان ابا منهنجا پيء ابا ڇا حال آ ابا ٻارڙا بيمار آهن گهر واري جي مٿي ۾ سور آ هي شي آ هو شي آ علاج ڪندائو جڏهن وري دروازي تان چئي ٿو اچي ويو سهي پئسي وٺڻ وارو ڇڪي ٿيو شرم ڪيو. ڇا حال آ؟ ڇا حال آ پئسا ڏي. پئسا؟ ها. توکي جواب ڪنهن ڏنو جو تون ايترو ڳالهائين ٿو؟ اڙي ستون مهينو آ ڪڏهن نمبر بند آهن. ها هن گلو کان پڇا ڪيم مان چيم هي ميرو مان واني گهر آ؟ چي يار ڇڏي اهو دبئي ٿو ڪمائي دبئي تي ٿو ڪمايو. اڙي يڪو ريڙهي هلائي پيو پٽاٽا سبزي کپائين پيو اها ئي توکان وئي. يار پئسا ڏي جان ڇڏائي ڪام ڪر رت خراب منهنجي ڇو ٿو ڪرين. جاني منهنجي ڳالهه ٻڌ 7 مهينا گذري ويا آهن نه. ها گذري ويا. گذري ويا نه. ها. هاڻي هن 33 تاريخ تي تون اچ پنهنجا پئسا 15,000 هڪڙو رپيو به نه ڇڏ. 33 تاريخ؟ ها. گهڻا ڏينهن پيا اٿس؟ اهي ڇا پيا اٿس 13 ڏينهن پيا اٿس. نه ته اهي 13 ڏينهن ڇا اهي تقريبن اهي 16 تاريخ تي مونهاري پٽ جي شادي آ. مان وتو آ سنگ ساڍي ٽي لکي. مان کي بقايا پئسا ڏي ته مان به هنن کي. 16 تاريخ نه. ها. پوء مان 33 تاريخ چوانء ٿو. 16 ته پوء ايندي نه. اهو ٺيڪ ڪجهه ڏي ته سهي اڳين کي مان گهڻي ته ڏيان. سائين هڪ جاء تي ڏيندومانء بس وڌيڪ لڙ ئي نه هڻ نڪي ان تاريخ کان اڳي اچي در به کڙڪائجئين. هيڏي ها. ميرو ڳالهه ٻڌ. ٻڌاء. آخري دفعو چوانء ٿو. ها. جيڪڏهن 33 تاريخ چئي نه. ها 33. جي هن 33 تاريخ تو پئسا نه ڏنا نه. ها. هي ڏس ڏاڙهي آ. جهڙي تادي وڻئي اها ڪجئين پر منهنجي هڪ چوڻ ٻيو به ٻڌي ڇڏ. چئو الاء ڇا؟ 33 تاريخ کان اڳي آهي نه ته مان به اهڙا پادر هڻندومانء جو زندگي ياد رکجين. پادرن جي پٽ ڳالهه نه ڪر، مان توکي گهٽ وڌ نه ڳالهايو، پئسه ئي مون جا، وري پادر ئي مون کي ڇو؟ با تاريخ ڏني مانء نه. ها. ها تون اچ، جيڪڏهن مان نه ڏيان تون رلي وڇائي مانء در تي ويهي رهه. پوء لوز ڇو ٿو ڏين تون؟ اهي گاريون. مان گاريون نه ٿو ڏيان، مان ڳالهه. پادر به ته پٽ گاريون آهن. اڙي نه آهن، اها ڳالهه ڪبي آهي، معنيٰ مان توکي حيا. بس ٺيڪ آ ٺيڪ آ ايندو سائين 33 تاريخ. ها 33 تاريخ کان اڳي نه ايجئين. نه ايندو ته مان به عزت وارو آهيان بيستو آهيان ڄڻ تو وانگي. ها بس ٺيڪ آ. اهو گهر هلي ٻيو گهر. اوم ميرو. وري الائي ڪير آيو الائي ڪير آ وري هڪڙي ڪو جان ڇڏائي آ وري ٻيو اچي سلام. اڙي ميرو روز آسرا ٿو ڏي. ڇا حال آ؟ ٻيو خير آ؟ خير آ. ٽائيٽ آ ابو خوش ٿي؟ ٻيون ڳالهيون ڇڏ. ها. منهنجا پئسا ڏي. تنهنجا پئسا؟ ها. ها حاضر هٿ ٻڌي ڏيندم. پيرين پئي توکي پنهنجا پئسا ڏيندم. جاني تون وقت مهل مان کي پڪڙيو هان اهڙي ڪا ڳالهه ناهي تنهنجا پئسا آهن تنهنجي ڀلائي آ تنهنجي مهرباني آ تون اڌارا ڏنا آهن ڪو مون کي وياجارا ڪونه ڏنا آهن جو مان وڃي ڪورٽ ۾ ڪيس ڪندم تنهنجي مٿان ته ڀا هن مان ڪو هيترو وياج کاڌو آ تون دستي ڏنا آهن مان توکي هٿ ٻڌي ڏيندم. ته ڍور ورتو آ مان انهي پئسا ڏيڻا آهن تون ٽهلي آسرا ڏئين ٿو ڇو؟ آسرا ناهن، اصل ڳالهه اها ئي آ ته مان کي به پئسا ملدا. بابا هي ملائي ميل نه پئسا ڏي بس. ادا هاڻي هيئن ڪر. ها. باقي پيا آهن گهڻا 13 ڏينهن. ها. اڄ 20 تاريخ آ. ها. 33 تاريخ تي تون اچي پنهنجا پئسا کڻي وڃ شام جو 5 بجي. يڪي تاريخ ڏيندو آ ڇو؟ هي وعدو آ تون 33 تاريخ تي اچ توکي پئسا ڏيندم. نه بن نه نه نه. هروڀر ڏس مهمان آيا آهن ڇا سمجهي انهن سان مان اهو ڳالهايان ٿو پيو انهن کان پئسا انهن کان وٺان ٿو پيو. انهن 33 تاريخ جو چيو آهي نه. 33 تاريخ. ها 33 تاريخ جو اهو مان کي ڏيندا. پوء مان مٿي تاريخ نه ويندومانء ها. تون مٿي تون 34 تاريخ ئي نه ڪر تون 33 تاريخ تي اچ پنهنجي پئسن جو مالڪ آن پئسا کڻي پر ايجئين شام جو 5 بجي 33 تاريخ کان اڳي نه ايجئين ٻانهن وڌائين ٿو. يار مان کي پئسا ڏيڻا آهن ڍور واري کي. اهو توکي ڏيڻا آهن، پر مان به توکي چوان ٿو نه، ان کي چئو آ 33 تاريخ تي مان کي ملندا، مان ڏيندومانء. بندوق هڻندا، ڇا ڪندا؟ تون مان کي بندوق هئي آ. اها به ڳالهه صحيح آ. صحيح آ نه؟ هل ٺيڪ آ، مان ايندومانء 33 تاريخ تي. مهرباني تنهنجي. ها، جنهن ڪوئي تون پڇا ڪرين، تون اڻ پڙهيو آن، ڪنهن پڙهيل کان پڇي، جڏهن اهو توکي چئي اڄ 33 تاريخ آ، تون هليو اچ، مان توکي پئسا ڏيندس. ٺيڪ آ. ٺيڪ آ. لعنت، 33 تاريخ ته ٿيندي ئي ناهي. ٻئي وري ايندا 33 تاريخ مان ڪو پئسا وٺڻ. جاتي هلن، جنهن امير وٽ هلن، جڏهن 33 تاريخ ٿئي ته قرض ڏيان نه. اي وتو پئسا پئسا ڪندا. ميرو ڪنهن کي ڏنا آهن جو توهان کي ڏيندو؟ اتان پئسا ورتومانس. 5 ته ٿي ويا آهن. اڙي اڙي دروازو ڇو گهر جو کليل آ؟ کڙڪائي ڏسانس. او ميرو، ميرو، آواز ئي نٿو اچي. آهي الائي ڪاٿي؟ آ ها يار، ٽيون ڏينهن هوٽل تي سنگت چئي پيو ته اهو ميرو موالي جيڪو آهي نه، وڏو ٺڳ آ سائين. اهو جيڪي جڳهه تي جنهن جڳهه ۾ ويٺو آهي، اها به ڪرائي جي اٿس. ها يار، هن سچ ڳالهايو. ڏسانس ٿو اندر. اي ڪمرن کي بابا تالا لڳل آهن. ها، هن ڪمري کي به تالا لڳل آهن. جائي چئي پيو نه امرا ڪرائي جي جڳهه اٿس. هي ڏس، اوهي ڏس، موڪارو مليئي وا اسان جو. اي وائل ڪيئي، هاڻي هوڏانهن سنگ به وتو آ. ڇا ڪيان، ضامن به مون نه وتو نه ڏي ڀاڳي کان. ضامن وٺان ته اڄ وري ضامن جو وڃي گريبان کان وٺان. هاڻي ته بيستو ٿيندس. ڦوڙي ميرو تنهنجا ڀاڳ هڻي ويو سائين، اسان کي به چتي هنئي. الله مالڪ آ. هي ڪير آهي؟ الائي ڪير اچي ٿو هيڏي ايندو. ڇا ٿيندو آ؟ ڇا آهي وا خير آ؟ ميرو موالي کي ڪڍيس ٻاهر. ڪڍيس ٻاهر؟ ڪهڙو ميرو؟ جنهن جو گهر آ. الائي ڪنهن جو گهر آ. ميرو جو گهر نٿي. ميرو ڇڏي ويو، ٽپڙ کڻي ويو، مون کي تباهه ڪري ويو. اڇا، پوء تنهنجو ڀاء آ. ڪڍ پئسا. اهڙو نڀاڳو منهنجو ڀاء هجي ها نه، کپائي ڇڏيان ٿا، کپائي ڇڏيان ٿا. منهنجو ڀاء ناهي بابا. گهڻيون ڳالهيون نه ڪر هاڻي. مان چيو ته پئسا ڏي، نه ته پوليس ۾ ٻڌرائيندومانء. اهڙي لپاٽ ڇڪي هڻائي جو ته بخار اچي وڃي. چنڊ آهي ڪرائي تي ويٺو هن جڳهه ۾، ميرو جي جڳهه ناهي، ٺڳ هيو. هلي ڏيکاريان اندر. ها ڪمرا بند آهن، اچ اچ هلي آ. او هي ڏس، هيڏي هيڏي هي ڏس، هي تالو لڳل آ. ڏس، او هن کي به تالو لڳل آ. دانگي سان منهنجو موڪارو ڪي، تون ڇا جي لاء روئيندو؟ منهنجا ئي پئسا اٿس. پوء تنهنجا پئسا اٿس ته مان ڇا ڪيان؟ منهنجو تون جو ڀاء هوندين. اهڙا چنڊا منهنجا ڀاء. اڙي منهنجو ڀاء هجي لٺين سان ڊاهي ڦٽي ڪيان ٿا. هل هل، متان ائين ڪو گهر جو مالڪ اچي وڃي. پوء ڇو گريا آهيو گهر ۾ پوء؟ نه نه، تون ۽ ميرو ٽڪ ڪيو ٿا ها. ٽڪ ڪي جي تنهنجي بيٺو ري اچي ٿو منهنجو ڀاڻيجو ميرو تون هتي بيهه. بيهه ته ڏس اچي ٿو مالڪ ڪرئي ٿو بيستو. چور جو چور ڪرائي ٿو ٻڌرائيندئي چوندو اهو چور آ، تالا کولي متان ڪنهن جو سامان رکيل آ ڇا خبر. مان پوليس ڏي وڃان ٿو ها. ها وڃي ٻڌراء، وڃي ٻڌراء ميرو کي الائي ڪاٿي آ چنڊو. مان توکي ٻڌرائيندوم تنهنجو ڀاء آ ها. نه ٻڌ ميرو ڏي پئسا گهڻا ٿي اهو ٻڌاء مون کي. 1,20,000. 1,20,000؟ ها. نمبر اٿئي ميرو جو؟ نه. ها مون وٽ ئي نمبر نه، جيڪڏهن چنڊي جو نمبر هجي ها ته ڪال ڪيون ته تون آهين ڪاٿي؟ مان سڀ فلم سمجهان ٿو، مان وڃان ٿو پوليس ڏي، توکي ٻه ٽي لتر لڳندا، پوء توکي خبر پوندي. ها. هيڏي هو جهٽڪا ٻاتي مون هٿان ڏي ته سياڻو ٿي پوليس کي گهرندي ڄڻ چئي پئي منهنجو ڀاء آ. هل هل مان به اچان ٿو ٿاڻي تي هل.